السلام علیکم دوست واجہ، من شمارا وش اتک کناں وتی چینل ءِ توکا۔ منی چینل ءِ نام ءَ نواب کیازئی، NAWAB KIAZI، ٹھیک ہے؟ اچھا، اگر شما کسے، شما منی دگہ ویڈیو یعنی چارگ لوٹے، گڑا صحیح منی چینل ءَ شما شتوت کنے، صحیح اودا منی یعنی کہ ویڈیوز موجود ہیں، براہوئی توکا موجود ہیں، بلوچی توکا موجود ہیں، اردو ءَ موجود ہیں، انگلش ءَ موجود ہیں، صحیح ہے؟ یعنی اے ویڈیو اگر انشاءاللہ گندگا ہے، شما اگر ما واننے انشاءاللہ، گڑا اے ویڈیو بھی بلوچی توکا موجود بی، براہوئی توکا بھی موجود بی، اردو توکا بھی موجود بی، انگلش توکا بھی موجود بی، صحیح ہے؟ انچو کہ شما زانے کہ اے یعنی کہ وربانی ہشتمی ویڈیو ہے اور من پیسرا خیر گوشتگا، یک رد پدا گوشی کہ ما یک ورب سیریز شروع کتا اور اے وربانی ہشتمی ویڈیو ہے، صحیح ہے؟ شما ادا دیست کنے، The Kinds of Verb Part 8، صحیح ہے؟ اچھا، پدا اے ویڈیو توکا ما کستے وانی، ہیلپنگ ورب گوشے یا کہ آکسلری ورب گوشے۔ اچھا، ہیلپنگ ورب، آکسلری وربز ہے، پدا کستے دو قسم، یکے پرائمری آکسلری ہے، یکے ماڈل آکسلری ہے۔ گڑا پرائمری آکسلری ما کستے ما گوستگیں ویڈیو توکا وانت ما، صحیح، اگر شما چارگ لوٹے، چارت کت کنے منی چینل توکا، صحیح، یوٹیوب سرا۔ اور مرچی کے کستے سبق توکا، مرچی ویڈیو توکا ما وانی ماڈل آکسلری، صحیح ہے، ماڈل وربز۔ اچھا، نی کستے ما ہمیں چارگ لوٹی کہ ماڈل وربز چی ہیں؟ ماڈل وربز کستے مردم یعنی کہ موڈا ظاہر کنا، مردم کجام طبیعتا گپائیں، صحیح ہے؟ مردم کسے مشورہ دیگا ہے، حکمے دیگا ہے، درخواستے کنگا ہے، تجویزے دیگا ہے، صحیح ہے؟ تو بعض قسم کسے گپ جنگ بی، ایشانی تو گڑا ہمیں ورب استعمال بی، ایشارا گوشن ماڈل ورب۔ مردمے موڈا ظاہر کنتے، صحیح ہے؟ کجام موڈا گپایا، ٹھیک ہے؟ یک گپے ایشیں، دومی گپے من شمارا گوشیں کہ اے ماڈل ورب کسے یک معنی نہ دیاں، صحیح ہے؟ اے بھاز معنی دیاں، یک معنی نہ دیاں، بھاز معنی دے، صحیح ہے؟ ٹھیک ہے؟ یعنی کہ یک ماڈل ورب سہ چار معنی دنتے، صحیح ہے؟ اور ادا یعنی کہ مستریں چیز بچے ترا کسے ہما جملہ چارگی ہے کہ جملہ توکا چی حساب استعمال بیتا، صحیح ہے؟ گڑا کسے ہما حساب ترا کسے اندازہ جنگی ہے، ٹھیک ہے؟ اے یک معنی نہ دیاں، صحیح ہے؟ دو دو، سہ سہ، چار چار معنی دیاں، پنچ پنچ معنی دیاں، صحیح ہے؟ اے کین، ماڈل ورب کین، بلکہ پنچ شش معنی دنت، صحیح ہے؟ گڑا ہمے حساب جملہ جند چارگی ہے کہ اودا چی حساب استعمال بیتا، صحیح ہے؟ ٹھیک ہے؟ گڑا کسے نی روی ما ابیلٹی، کیپیبلٹی، ابیلٹی، کیپیبلٹی۔ اچھا، ایشانا کستے پدا مردم کستے یعنی کہ ذرا مزن ایشو بنائے کہ یعنی کیپیبلٹی ایک بلائیں شر فرق ہے، ہاں، ابیلٹی، کیپیبلٹی پیچھا بلائیں فرق ہے، اے پہ نہیں۔ ابیلٹی، کیپیبلٹی یعنی کہ یک حساب ہے، ایشانا کسان کے فرق ہے، صحیح ہے؟ یعنی کہ capability is called the power of ability، صحیح ہے؟ یعنی کہ تو گوشے بھئی ما اے چیزا کت کنا، اے ابیلٹی ہے، صحیح ہے؟ گڑا کیپیبلٹی ہما یعنی کہ جست کنتے تو چکا کت کنے، صحیح ہے؟ یعنی کہ یک مردمے گوشی، I can read fast، من کسے تیز ترا وانت کت کنا، تیز وانت کنا، صحیح ہے؟ گڑا دو مردم جست کنتے، How fast can you read؟ تو چکا تیز وانت کت کنے؟ گڑا چکا تیز یعنی کہ ایک کیپیبلٹی جست آتے کہ تئی پاور وانگے چکا سے، صحیح ہے؟ تئی پاور آف ابیلٹی چکا سے؟ گڑا آ دومی مردم گوشی، I can read 1000 page book in a day۔ من یک روچے توکا من یک یعنی کہ 1000 صفحہ، 1000 پیج والا کتابے وانت کت کنا، صحیح ہے؟ گڑا اے وتی کسے کیپیبلٹی گوشگا ہے، ٹھیک ہے؟ عموماً کیپیبلٹی یعنی کہ ہما کمپنی کارخانہ توکا استعمال بی، صحیح ہے؟ مطلب انچو گوشے کہ the company has the capability, the ability، اگر تو گوشے یا گوشے capability to provide the salaries to the workers, but the company does not have the capability to provide them food and bonuses, etcetera۔ ٹھیک ہے؟ گڑا ہمیں فرق ہے، یعنی کہ بڑا فرق نہیں۔ گڑا ابیلٹی نیمگا ما رویں، صحیح کہ ابیلٹی، قابلیت۔ نی بچار ادا، I can run now، انی من تت کت کنا، I can run now، present ability ہے، صحیح، present ability, I can run now۔ اچھا، پاسٹ ابیلٹی روے، گڑا گوشے، I could walk when I was 1۔ I could walk when I was 1۔ من کسے آ ٹائم کسانی، یعنی کہ من 1 سال اتاں، گڑا من کسے خالی من کسے یعنی کہ واک کت کتا، صحیح ہے؟ واک کنگ کتا، باقی کسے ما تتک نہ کتا، صحیح ہے؟ گڑا یعنی کہ ایبلٹی پیش دارگا، قابلیت پیش دارگا۔ آ ٹائما ما ایک قابل نہ اتاں کہ ما کسے بتچاں، صحیح؟ آ ٹائما صرف ما خالی کسے واک کتا۔ ٹھیک ہے؟ ایشا نیگیٹو بھی ہما حساب تو استعمال کت کنے، یعنی کہ I can not run، صحیح ہے؟ من کسے منا قابلیت نہیں، من کسے تتک نہ کنا، صحیح ہے؟ I could not run when I was 1، صحیح ہے؟ من کسے 1 سال اتاں ٹائما من کسے تتک نہ کو۔ و ہمیں پہ ہمیشہ نیگیٹو استعمال کت کنے، صحیح؟ انٹروگیٹو بھی کت کنے، صحیح ہے؟ کہ اے ماڈل ورب ایشا شروع ءَ بجن، سبجیکٹ ءَ رندا بجن، پدا وربا بجنے۔ تئی جملہ پورا ہے، صحیح ہے؟ انٹروگیٹو حسابا۔ پرچہ کہ اے ہیلپنگ ورب بننا، یعنی کہ آکسلری ہے، ماڈل آکسلری گوشنتے، ماڈل آکسلری گوشنتے۔ گڑا ادا یعنی کہ ہما کہ آکسلری ورب جندے، ایشا چہ رند پدا ناٹ جنے، تئی جملہ نیگیٹو بنی، صحیح ہے؟ اچھا، اے ہیلپنگ ورب بننا، ایشرا پدا شروعاتا کارے، یعنی کہ سبجیکٹ ءَ پیسر کارے، تئی جملہ انٹروگیٹو بنی، سوالیہ جملہ بنی۔ صحیح ہے؟ تو ہمے حسابا۔ گڑا اے بیتن تئی ایبلٹی، کیپیبلٹی۔ نی رے ما کستے پاسیبلٹی، پروبیبلٹی ءِ بارے ءَ، صحیح ہے؟ پاسیبلٹی، پروبیبلٹی۔ نی ادا بھی لاتے مردم ای چیز ءَ کہ بلائیں ایشو ہے کرے، یعنی کہ پروبیبلٹی یک بلائیں کستے مسئلہ ہے اور پاسیبلٹی یک بلائیں۔ اے پہ نہیں، پاسیبلٹی، پروبیبلٹی یک حساب ہے، یک حساب ہے نا، خاصے بلائیں فرق ہے نہیں۔ کسان کوئی فرق ہے، بلے یکدم فرق ہے نہیں، صحیح ہے؟ اچھا، ایش توکا فرق چی ہے؟ من شمارا پیسرا گوشیں پرے۔ فرق ایش انت کہ ہرچ ٹائما پاسیبلٹی باز اسٹرانگ بیت، باز مضبوط بیت، گڑا آ کستے پروبیبلٹی بنی۔ صحیح؟ ہرچ ٹائما پاسیبلٹی باز مضبوط بیت، گڑا کستے آ پروبیبلٹی بنی۔ ٹھیک ہے؟ ہمے فرق انت بس، دگہ ہچ نہیں۔ مثال کے طور پر یک گاؤں، یک دیہات ہے، صحیح، یک علاقہ ہے، آئی توکا دو مردم یعنی کہ ووٹ ءَ پاد کنگا، الیکشن ءَ پاد کنگا۔ نی کستے یک مردم قابلیت ادا کستے 40 فیصد ہے، صحیح ہے، اور یک دومی کستے امیدوار ہے، آئی قابلیت کستے 60 فیصد ہے۔ تو ظاہر ہے نا کہ ہما معلوم بھی کہ 60 فیصد آئی کستے ہما چی گوشنتے مقبولیت ہے، ہما کٹی ووٹا نا، ظاہر ہے نا، 60 فیصد والا کٹی نا، 40 فیصد والا نہ کٹی نا آئی دیما۔ گڑا پاسیبلٹی ہمائیں کہ یعنی عام حساب ءَ تو گپ چلے، یعنی امکان ابھی اے پہ بیت کت کن، بیت نہ کن، صحیح ہے؟ بلے پروبیبلٹی من پکا ہمے پہ بی، صحیح ہے؟ منا کسے یعنی کہ باز یقین ہے کہ اے پہ بی، صحیح ہے؟ جو ہے کہ ہر حالت توکا بی، بلے غلبہ یعنی کہ ہستے۔ غلبہ گوشنتے نا، پروبیبلٹی غلبہ، یک چیزی غلبہ ہے، صحیح؟ پروبیبلٹی یا پروبا چہ درد یعنی کہ لاتن ورڈ ہے، یعنی کہ لاتن پروف تئی کرا بس، صحیح ہے؟ لاتن پروف تئی چیز پروف ہستے نا، چی پروف ہستے بھائی؟ یہ مردم کٹی۔ تو گوشے بھائی، ایشی کسے، یعنی کہ پاپولیرٹی ہے، ہما کسے مقبولیت ہے، شہرت ہے، 60 فیصد ظاہر ہے کٹی نا، آئی 40 فیصد ہے، اچھی تو کٹی ووٹ آرا۔ گڑا ہمیں فرق ہے، صحیح ہے؟ پاسیبلٹی باز اسٹرانگ بیت، گڑا پروبیبلٹی بنی۔ ٹھیک ہے؟ نی یک چیزے تو چماں گوں گندگا ئے یا کسے ترا 100 فیصد یقین ہے، گڑا ایشانی واسطہ کسے از جنے، آر جنے، ایم جنے، صحیح ہے، ول جنے یا will be جنے فیوچرا، صحیح ہے؟ گڑا اودا گوشے، نی بچارے، The sun will rise tomorrow. The sun will rise tomorrow. ترا کسے 100 فیصد یقین ہے۔ اگر خدا نخواستہ ترا، چلو ٹھیک ہے، صحیح ہے، تو موت بھی بھروسہ نہیں، تو مرے یا من بھی مرا، صحیح ہے؟ بلے پوری دنیا و ظاہر ہے نہ مری یک روچ توکا نا، اے پہ والا نظام ایک سسٹم چلنے گئے بغیر قیامتا، پوری دنیا و نہ مری، ظاہر ہے روچ در کئے، صحیح ہے؟ تو ہمے حسابا مارا کسے 99 فیصد یا 100 فیصد یقین ہے کہ روچ در کئے، تو ما گوشینی، The sun will rise tomorrow. صحیح ہے؟ ادا کسے ما یعنی کہ پاسیبلٹی آخری یعنی کہ ما چیا پیش دارگا ہے، صحیح؟ اچھا، ایشا چہ رند کسے دومی کسے، ادا کسے تئی امکان، تئی یقین 100 فیصد ہے، ادا بلے ما استعمال کنی must. It must rain today. It must rain today. مرچی ضرور ہور بی۔ چتو ضرور ہور بی؟ ما گوشگائیں کہ مئے یعنی کہ پکا یقین ہے مارا، یعنی کہ مئے یقین کسے یکدم فل یقین نے، 100 ءَ چہ ایر اتکا، یعنی کہ ول کسے 100 ءِ واسطہ، صحیح ہے، مسٹ کسے 80 فیصد۔ ادا 100 فیصد، ادا 80 فیصد۔ مسٹ کسے ول ءَ چہ کمزور ترے، از آر ایم ءَ چہ کمزور ترے، صحیح ہے؟ مسٹ۔ ٹھیک ہے؟ گڑا کسے ما مسٹ ادا جتگ، It must rain today. اچھا، اے چیا ما گوشتگ It must rain today؟ کہ بھئی ما گندگا نے جمر بھی اتکگاں، سیاہیں جمر بھی اتکگاں، اور اے گرندگائیں بھی، گروک بھی جنگائیں بھی، اور ترپک بھی کنگا ہے، صحیح ہے؟ گڑا ما گوشی It must rain today. مرچی ضرور ہور بی۔ چیا کہ لہتیں پروفز است مئے کرا، صحیح ہے؟ ہما ترم ترم بھی کنگا ہے اور گروک بھی جنگا ہے اور کہ استے گرندگا ہے بھی، صحیح ہے؟ جمر گڑا ما گوشیں it must rain today، مارا 80% یقین ہے، صحیح ہے؟ اچھا، ایشاں چہ رند اگر مارا 60% یقین ہے، صحیح ہے؟ 80% چہ ایر اتک، 60% مارا یقین ہے، صحیح ہے؟ ہورے واسطہ مطلب کہ استے، یعنی کہ گرندگانے اور کہ استے گروک بھی جنگانے، صرف ہما سیاہیں کہ استے جمر اتکگم، بادل اتکگم، پورا کہ استے پھیلے تا انچو، صحیح ہے؟ نی کہ استے ما گوشیں it may rain today۔ ادا ما گو مارا 80% یقین ہے، ما گو it must rain today۔ نی کہ استے ادا مارا 60% یقین ہے، ما گوشیں it may rain today۔ بیت کت کن شاید کہ مرچی ہور بہ بی، صحیح ہے؟ اچھا، نی کہ استے رویں ما کہ مارا اگر 40% یقین ہے، مئے یقین ہنگا کم بیت، صحیح ہے؟ مئے یقین ہنگا کم بیت، چیا کم بیت؟ نی کہ استے سیاہیں جمر بھی نیتکگاں۔ خالی ہما، یعنی کہ ہورے موسم گندے، بشامی موسم ہے، ہورانی سیزن ہے۔ آ ٹائم گندے ہما جمر کہ استے گروک کنا، سوری، ہما کہ استے نود در کاینت، صحیح ہے؟ گڑا مارا امید ہے پرچہ کہ ہورے موسم ہے۔ گڑا ما گوشیں it might rain today۔ بیت کت کن کہ مرچی ہور بہ بی۔ بیت کت کن کہ مرچی ہور بی۔ صحیح ہے؟ نی کہ استے مئے یقین ہنگا کم بیت، صحیح ہے؟ 40% بیت۔ صحیح ہے؟ ول 100%، مسٹ 80%، مے 60% اور مائٹ 40% مئے یقین بیت۔ صحیح ہے؟ بلے اے شمئے سمجھانے کا ترا، چونیا مئے کرا تور ترازو یہ نہیں کہ سمجھانے بھائی، اے 40% اے ایک ضروری ہے، نہ، نہ۔ شمئے سمجھانے کا خاطرہ کہ مضبوط یقین، 100% مضبوط یقین، ول 80% یقین مضبوط ہے، مسٹ، اچھا، 60% یقین مضبوط ہے، مے 40% یقین مضبوط ہے، مائٹ۔ اے بیتاں، صحیح ہے، پاسبلٹی، پروبیبلٹی۔ نی کہ استے رویں ما ادا جنرل اسٹیٹمنٹ، کین استعمال بی ادا، صحیح ہے، ہو؟ Can general statement توکا استعمال بی، صحیح ہے، پاسبلٹی ظاہر کرنے کے واسطہ جنرل اسٹیٹمنٹ عام یعنی کہ جملہ ہے، صحیح ہے۔ اے پاسبلٹیز یعنی چل، اے ہورے بارہ گپ بیگا، یک خاصیں چیزے بارہ کسے گپ بیگا ہے۔ ادا کسے انچو عام گپے بیگا ہے، صحیح ہے۔ Accidents can happen with anyone. Accidents can happen with anyone. حادثہ بھی کسی کو، یعنی کسی کو ما بیت کت کن، صحیح؟ تو اے عامیں گپے، صحیح؟ یا تو گوشے anyone can win the game، صحیح؟ یعنی کہ گیم ءَ را بھئی کوئی بھی کس کٹت کت کن، صحیح؟ گڑا کسے accidents can happen with anyone. اچھا، اے بیتن کین۔ اچھا، پاسبلٹی پدا کسے نیگیٹو تو کارے بدل بیت، امپاسبلٹی کنے، یعنی کہ ناممکن، صحیح۔ گڑا ادا بھی کین استعمال کت کنے، صحیح۔ It can not be true. How can this happen? یعنی کہ اے چطور بیت کت کن، صحیح۔ گڑا اے پیم بھی استعمال کت کنے، صحیح۔ تو ایشرا کین آرا، صحیح، پاسبلٹی نیگیٹو ظاہر کرنے واسطہ۔ اچھا، ایشا ترند پدا رویں نی کہ ما پرمیشن اینڈ ریکویسٹس، پرمیشنز ریکویسٹس۔ نی اے بھی عموماً یک دومی گوں ملنا، پرچہ کہ ریکویسٹ تو ہما ٹائم آ کنے کہ آپ دومی مردم کسے معلوم نہیں کہ تئی کسے ریکویسٹ آ قبول کنتے یا ریجیکٹ کنتے۔ صحیح ہے؟ ہمے وجہ تو ریکویسٹ کنے۔ صحیح ہے کہ آ پرمیشن بارے دنت یا نہ دنت، گڑا تو ریکویسٹ کنے۔ صحیح ہے؟ اگر تو حکم دا، وہ ریکویسٹ نہ کو، اگر ریکویسٹ کو، حکم نہ دا، ظاہر ہے نا، یک دومی اپوزٹ چیزاں۔ ٹھیک ہے؟ تو نی کسے رویں ما ریکویسٹ جملہ نے واسطہ، نیمگا، Can you do me a favor? کہ تو منی سرا احسان کت کنے؟ Can you do me a favor? صحیح؟ نی ادا کین استعمال بیگا ہے، بلے ادا آئی قابلیت نا۔ صحیح؟ نی ایشرا کسے ایک چیزے وتی واسطہ ریکویسٹ کرگا ہے، صحیح ہے؟ کین۔ پدا کین کہ استے انفارمل ہے، یعنی کہ عموماً عام بول چال توکا استعمال بی، صحیح ہے؟ انفارمل ہے، صحیح؟ اسپوکن انگلش توکا استعمال بی، بلے کڈ فارمل ہے۔ فارمل انگلش توکا کس ترا باز ریسپیکٹ دئیے، گڑا تو کڈ استعمال کرے، صحیح؟ کین استعمال کت نہ کنے۔ کین ہما ٹائم استعمال کنے کہ تو یعنی کہ یکے گما باز فری ہے، تئی سنگت ہے، دوست ہے یا ترا چہ کسترین ہے، صحیح ہے؟ عہدہ یا عمرہ کسترین ہے، گڑا تو کین استعمال کت کنے، صحیح ہے؟ اچھا، یک مردمے ترا چہ کسے عمرہ مسترے اور کسے عہدہ بھی مسترے، حساب سینئر ہے، گڑا تو کڈ استعمال کنے، باز ریسپیکٹ دئیگے ہاترا۔ صحیح ہے؟ نی بچار فرق موانا نہیں۔ Could you do me a favor? Could you do me a favor? Sorry. Can you do me a favor? A informal ہے، صحیح؟ نی فارمل بچارے۔ Could you bring me a glass of water, please? Could you please bring me a glass of water? تو ایشرا ہر چی وڑا تو استعمال کت کنے، صحیح؟ گڑا اے بیتا یعنی کہ ریکویسٹ کنگے، صحیح ہے؟ Can informal, could formal. کدی کدی وڈ استعمال کنے، مختلف، یعنی کہ من ترا گو کہ ماڈل وربز کہ یعنی کہ مختلف سسٹم استعمال کنے، صحیح ہے؟ اچھا، نی پرمیشن، صحیح ہے؟ لوٹگ یعنی کہ، صحیح ہے؟ تو بچار، نی، May we leave now? Can we go now? Can we leave now? نی مے ہما ٹائما تو گوشت کنے کہ یک صاحبے یا ترا چہ عمرا یعنی کہ مزن، صحیح ہے، فارمل حسابا تو مے گوشت کنے، صحیح ہے، باز ریسپیکٹ دئیگے واسطہ تو مے استعمال کنے۔ کین تو استعمال کنے، can informal ہے، صحیح ہے۔ عموماً عام آج مرچا یعنی کہ بول چال توکا کین استعمال بی، بلے can informal ہے، اسپوکن انگلش ہے، صحیح ہے۔ کین کسے تو ہما ٹائم استعمال کت کنے، تو وترا چہ کسترے گوما گپا ہے یا وتی عمرے گو مردمے گوما گپا ہے یا ہمائی گوما تو باز فری ہے، گڑا تو کین استعمال کت کنے، صحیح ہے۔ اے حسابا، صحیح ہے، کین استعمال کت کنے۔ صحیح ہے، نی بچار، May we leave now? اے کسے فارمل ہے۔ ہمے وڑے دیکھو، بعضی است گندے، عموماً تو دیستا آفس تو مطلب، May I come in, sir? May I come in, sir? Can I come in, sir? نہ گوشی۔ زن چیئے کہ آپ ظاہر ہے صاحب انتے نا، باس ہے، ظاہر ہے آئی را ریسپیکٹ دے گی۔ گڑا گوشی، May I come in, sir? صحیح؟ اچھا، آئی چہ کم ترین بہ بیتنی، آئی عمر آئی پھر بھی گوشتا، Can I come in, sir? چلتا ہے، مسئلہ نہیں۔ صحیح؟ بلے باز ریسپیکٹ دے واسطہ، May I come in? اچھا، کم ریسپیکٹ دے واسطہ، یعنی کہ انفارمل ہے، گوشتو کہ Can I come in? May I come in? Respect دے واسطہ باز، Can I come in? عام حساب سے۔ ٹھیک ہے؟ اچھا، یعنی کہ کین کستے تو وترا چی مسترانا ایشرا تو گوشت نہ کنے، صحیح؟ مگوشے۔ صحیح ہے؟ کڈ تو گوشت کنے ہر کس را، وترا چی کسترے گوشت، پرچہ کہ یعنی کہ اخلاقی بیگارا ہچ لمٹ نسی، بلے بد اخلاق بیگارا لمٹ ہے نا۔ صحیح؟ ہما بلوچی کہاوت ہے کہ یعنی کہ پتے ریشے کو مذاق نہ بی نا، یعنی کہ آئی ءَ لمٹ ہے، بدتمیز بیگے یک لمٹ ہے، صحیح ہے؟ اچھا، تمیزدار بیگا، تہذیب یعنی کہ یافتہ بیگے لمٹ نے، صحیح ہے؟ تو وتی اخلاق ہرچی شتر کت کنے، ظاہر ہے۔ یہ گونڈوانی گوما بھی تو مے استعمال کت کنے، صحیح ہے؟ بلے کین کسے تو وتر چہ مسترانی گوما استعمال کت نہ کنے نا، صحیح؟ تو ہمیں فرق انتے۔ یعنی کہ اخلاقی بیگے واسطہ لمٹ نے، بلے بد اخلاق بیگے واسطہ لمٹ ہاں نا، صحیح؟ اچھا، نی ادا کسے پدا؟ ادا کسے پرمیشن دیگا ہے، صحیح ہے؟ یا کہ منع کرے گا، صحیح؟ گڑا گوشی، You cannot go now، صحیح ہے؟ You cannot go now۔ یا you can go now، you cannot go now۔ نی ادا کسے تو وترا چہ کستر گما یا تے وتی چکے گما گپائیں یا کسے تو وتی ورکرے گما گپائیں یا کہ حسابا، صحیح ہے؟ انفارمل اسٹائل صحیح ہے، تو گوشتا ہے، You cannot go۔ یعنی کہ یک قسم باسی اسٹائل، صاحبی وڑا، یعنی کہ صاحبی وڑا تو گپائیں، صحیح؟ ایک طرح عہدہ گون، اختیار گون، صحیح ہے؟ گوا تو اے پہ کت کنے، صحیح ہے؟ You cannot go now۔ اچھا، پدا کسے فارملی حساب تو گپے، تو کسے عزت دے، ریسپیکٹ دے، صحیح ہے؟ تو گوشے، You may not go now, you may go now, you may leave now, you may not leave now۔ گڑا حساب تو گپ جت کت کنے، صحیح ہے؟ نی کسے رو ما، روی ما ایڈوائس اور اوبلیگیشنز، ایڈوائس اور اوبلیگیشنز۔ نی کسے ایڈوائس توکا عموماً یعنی کہ عام ایڈوائس توکا ما شوڈ استعمال نہ کنی، سوری، شوڈ استعمال کنی، صحیح ہے؟ عام ایڈوائس توکا ما شوڈ استعمال کنی۔ بلے آٹ ٹو بھی ہمشی گوں، یعنی کہ سملر ہے، ما نہ یکے دوئینانے کہ چاہیے، صحیح ہے؟ بلے آٹ ٹو ما کسے ہما مذہبی فریضہ ہے مئے یا قومی فریضہ بگو، صحیح ہے؟ ایک چیزے، یعنی کہ فار مورل ڈیوٹیز، یعنی کہ ہما، یعنی کہ اخلاقی حسابا ضروری ہے، گڑا آ چیز توکا ما آٹ ٹو استعمال کنی، صحیح ہے؟ نی جملے نا موانا نے بچارے، You should go, sorry, you should slow down your speed when you reach the traffic light. When you get closer to the traffic light, you should slow down your speed. صحیح ہے؟ نی کسے اے یک عام مشورہ ہے، ٹھیک ہے؟ اچھا، نی کسے روی ما اخلاقی فریضہ نیمگا، نی گوشی ما، We ought to obey our parents. We ought to obey our parents. We ought to obey our parents. We ought to respect our elders. We are to defend our country، صحیح ہے؟ مارا کہ استے وتی ملک ءِ دفاع کنگی ہے، مارا کہ استے وتی مستران ءِ عزت کنگی ہے، مارا کہ استے وتی مات پت ءِ کہ استے فرمان برداری کنگی ہے، صحیح ہے؟ اے کہ استے مئے بیتا اخلاقی فریضہ، ادا کہ استے ما آٹ ٹو استعمال کنیں، صحیح ہے؟ اودا شڈ استعمال کنیں عام جملانی توکا، ٹھیک ہے؟ بلے مرچا یعنی کہ عموماً شڈ استعمال بیگ ہر جاگہ، آٹ ٹو ءِ جاگہ سے، آٹ ٹو یعنی کہ باز ہما شاید کہ لکھت لکھائی توکا مان بی، بلکہ پرچہ کہ فارمل انگلش ہے، ٹھیک ہے؟ ایکسکیوز می۔ اور عموماً کہ استے شڈ استعمال بیگ ہے آٹ ٹو ءِ جاگہ، ٹھیک ہے؟ نی کہ استے اوبلیگیشن تو ہے have to, ہما کہ یعنی کہ باز ضروری ہے، تو اگر نہ کنے تو بلکہ نقصان ہے ورے، یعنی کہ صحیح ہے؟ ایشرا گوشن اوبلیگیشنز، یعنی کہ اوبلیگیٹری، یعنی کہ ایک چیز تئی سرا فرض ہے، باز ضروری ہے، ٹھیک ہے؟ گڑا اودا تو استعمال کنے have to, have to, صحیح؟ اے شڈ ہے، اے آٹ ٹو، اے have to, صحیح؟ اوبلیگیشن ہے have to, یعنی کہ تو گوشے I have to pray. I have to pray five times a day. I have to pray five times a day. منا کہ استے پنچیں نمازاں، پنچ وقت نماز ضرور وانگی، یعنی کہ منا وانگی ہے، صحیح ہے؟ بلے پریزنٹ ایبلٹی ہے have to, اگر پاسٹ ایبلٹی بہ بیتیں نا ہیڈ ٹو، صحیح ہے؟ ہیڈ ٹو خیر ادا نہ لکھتا، چو سمجھانے خاطر ہم گوشگا ہیں۔ پاسٹ بہ بیتیں نا گڑا بیتگا ہیڈ ٹو، پریزنٹ have to. اچھا، فیوچر بہ بیتیں نا، مستقبل ہے will have to, past had to, یعنی کہ منا کہ استے نماز وانگ پڑت، صحیح؟ منا کہ استے فلاں کار کنگ پڑت، صحیح؟ اچھا، پریزنٹ توکا گوشے have to, I have to pray five times a day. منا کہ استے پنچ وقت نماز وانگی ہے، اودا وانگ پڑت، ادا منا وانگی ہے، صحیح ہے؟ فیوچر ءَ چی بی؟ وانگ پڑی، ترا اے چیز کنگ پڑی، ترا اے چیز کار کنگ بی، صحیح ہے؟ یعنی کہ ضرور فیوچر ءَ تو گوشے، صحیح ہے؟ پریزنٹ ءَ بلے گوشے، اے چیز منا کنگی ہے، اے چیز منا ورگی ہے، اے چیز منا آرگی ہے، صحیح ہے؟ یعنی کہ من بیمار ہوں، منا کہ استے دوائی ورگی ہے، گڑا ایشرا گوشن have to, صحیح ہے؟ پاسٹ ءَ ہیڈ ٹو، پریزنٹ ءَ have to, future ءَ will have to, obligation, صحیح ہے؟ ضروری کار۔ اچھا، کدی کدی کہ استے ہمے اوبلیگیشن باز یعنی کہ اسٹرونگ تر بی، باز باز ضروری ہے، صحیح ہے؟ گڑا تو گوشے مسٹ، گڑا تو مسٹ بھی استعمال کت کنے، چیا؟ اسٹرونگ اوبلیگیشن ءِ واسطہ، صحیح ہے؟ یک چیز بے انتہا ضروری ہے، بے حد ضروری ہے۔ مطلب یک مردمے ایکسیڈنٹ بیتا، ایشی یعنی کہ ہون یعنی کہ رچگا ہے، ہون بس کنگا نے۔ یک مردم یعنی ایکسیڈنٹ بیتا، انجری بیتا، زخمی بیتا، نی ایشرا ہر حساب ءَ اسپتال ءَ برگے گا تو نہ برے دارے، اے کہ استے ایشی ہون درائگے وجہ چی مری، ایشی موت ظاہر ہے واقع بی۔ گڑا کہ استے اے چیز توکا ادا مسٹ استعمال کنے سی۔ تو گوشے، The patient must be taken to the hospital, otherwise, or you can say because he can die of excessive bleeding due to the injury. یعنی کہ ہمے ٹپا چہ کہ ہون درائگا، ایشی وجہ چہ بیت کت کن کہ اے مریض کہ استے مری، اے مردم مری۔ صحیح؟ ایشرا ہر حالت توکا ضرور اسپتال رسینگی، صحیح ہے؟ The patient must be taken to the hospital because he can die of excessive bleeding. صحیح ہے؟ نی آ بیت کہ استے اوبلیگیشنز، نی کہ استے رے ما آفرز اور سجیشنز۔ کسرا آفرے پیش کنے، یعنی کہ پیشکشے تو دے۔ صحیح؟ پیشکش نا، پیشکش۔ صحیح؟ گڑا تو چی گوشے؟ Would you like some more coffee? Would you like some more coffee? صحیح؟ اچھا، ادا یک پروننسیشن بارہ ما گپے جنے، یک تلفظ بارہ۔ اے کڈ اور وڈ، اے یو ءِ واسطہ جیم آواز، باقی سبجیکٹ ءِ واسطہ ڈی آواز ہے رکھے۔ مطلب، could I, could he, could she, could you. صحیح ہے؟ Would I, would he, would she, would you. صحیح ہے؟ تو ہمے فرق انت۔ اے ساؤنڈ ہمے پیم دینا، صحیح؟ Would you like some more coffee? Would you like some more coffee? ترا کہ استے دگہ یعنی کہ کافی بدیاں، ترا لوٹی، صحیح؟ ایشی بدل دومی کہ استے، کسرا ہیلپ تو آفر کنے، Shall I help you? من تئی مدد بکناں؟ صحیح؟ اگر انفارمل اسٹائل تو گوشے، Can I help you? صحیح؟ نبچار، Can I help you? پدا فارمل اسٹائل گوشے، May I help you? صحیح؟ کدی کدی فون آ گئے تو گپا ہے تو گوشے، Hello sir, how may I help you? من چطور تئی مدد کت کناں؟ صحیح؟ اے کہ استے آفر، صحیح ہے؟ اے فارمل اسٹائل، اے انفارمل اسٹائل، صحیح ہے؟ اچھا، دگہ آفر صحیح ہے، اگر تو شتگ یک دکانی ہے، یک، یعنی کہ بلائیں شاپنگ مالے ہے، اودا کسے یک ہم مردم ہے، ہما کسے کار والے آ ترا گوشی ترا لاتے دگہ سیمپلز پیش داراں، صحیح ہے؟ گڑا اے بھی آفر صحیح۔ Can I show you some more samples? Can I show you some more samples? من ترا کسے دگہ لاتے نمونے پیش داراں، دگہ لاتے سیمپلز پیش داراں، صحیح ہے؟ و اے آفر صحیح ہے۔ اچھا، اچھا، من رویں سجیشن نیمگا، صحیح ہے؟ تجویز نیمگا، صحیح ہے؟ عموماً تجویز انگلش آن چو بن کہ why don't we go to market? Why don't we do this? Why don't we do that? اچھا، صحیح ہے؟ یک قسم ایش انت، دومی، let's do this, let's do that, let's go to market, let's do this. ایک سجیشن، صحیح ہے؟ بلے ادا ماڈل وربان توکا، صحیح ہے، سجیشن استعمال بیگا ہے۔ ہمیں وجہ سے ادا کسے لیٹس نے اور کسے why don't we نیستے۔ ادا کسے you can use my pen, you can use my car، تو منی کار استعمال کت کنے، منی پین استعمال کت کنے، تو منی لوگا استعمال کت کنے۔ اے کسے چیز سجیشن و تجویز اگر تو بلوٹے، صحیح؟ اچھا، اچھا، دیگر قسم پتہ کیا نے پتہ کڈ تو گوشے، we could have a party tonight if you agreed. اگر تو راضی بیتن، اے امیجنری نگا پائدہ۔ اگر تو اے پیم بیتن، اگر تو اے پیم کتگا۔ صحیح ہے؟ We could have a party. We could have a party tonight if you agreed. صحیح ہے؟ اگر تو راضی بہ بیتین ما کسے پارٹی کتگا مرچی، بلے تو نہ منے۔ اچھا، نی بچارے پدا شڈ ءِ گوما، should we hold a picnic next week? Shouldn't we hold a picnic next week? صحیح؟ ما کسے، یعنی کہ دیمے ہفتے آ، دیمے آؤکیں ہفتے آ ما پکنک مکنی بایدے، بایدے بکنی۔ صحیح؟ گڑا کسے اے تجویز ہے، یعنی کہ سجیشن ہے۔ اور اے پدا لاسٹ آ had better, had better full form ہے، عموماً اس ورب ڈ، ڈ، D, you'd better, I'd better، صحیح ہے؟ ہیڈ بیٹر، شیڈ بیٹر۔ ہمیں سب استعمال کر، صحیح ہے؟ بلے اے ہیڈ بیٹر ہما ٹائما یک مرتبہ تو اسٹرانگ تجویز دے یا کہ اسٹرانگ ایڈوائس دے، مشورہ دے، بھئی، اے پہ بکن، اگر نہ کنے تئی خیر نے، صحیح ہے؟ یعنی کہ تئی واسطہ باز خراب بی، صحیح ہے؟ یک قسم وارننگ ہے بھئی، اے چیزا اے پہ بکن، اگر نہ کو ترا بلائیں نقصان رسی، صحیح ہے؟ گڑا اودا کسے ہیڈ بیٹر، صحیح ہے؟ نی بچار، انڈرسٹینڈ، یوڈ بیٹر انڈرسٹینڈ۔ ایک مشہور جملہ ہے، میں وانت انچو کسے تو یعنی کہ you'd better do your homework. You'd better do your homework. ظاہر ہے اگر تو ہوم ورک نہ کو، پتہ گڑبڑ بھئی، ٹیچر پتہ زار گی۔ صحیح؟ You'd better take your lunch now, otherwise you will get unconscious. یعنی کہ تو، یعنی کہ ورگا نہ ورے، اگر تو نہ ورے ظاہر ہے، باز ٹائم تو نہ ورتا ظاہر ہے، نہیں اگر دیمترا تو نہ ورے، بے ہوش بئے۔ صحیح؟ تو ہمیں حساب ہے، یعنی کہ باز ہیں کہ ہیڈ بیٹر ہما ٹائم استعمال کنے کہ دیمترا یک خطرہ ہے، ہاں، صحیح؟ خطرہ ہے کرے واسطہ تو یک اسٹرانگ ایڈوائس دے یا کہ اسٹرانگ تجویز پیش کرے، وارننگ حساب ہے، صحیح؟ گڑا مرچی واسطہ انشاءاللہ میں امید کنا ہمیں کافی انت، زندگانی بیت ایک نوکیں ویڈیو گوما اور نوکیں گرامیٹیکل پوائنٹ گوما، صحیح ہے؟ گڑا آ ٹائم آ تک اللہ ءِ باہوٹ۔